او جانم، اقبال شتا بجه شته. او ننه خاوگدو بیل بیخی یخ استه. او ننه سابو ره چر لیکای کده؟ اینجی یک دن خانه سابو استه دیگه. زیاد گپ نزو، بر سودا بیرو. او اینا همین روزی بچه تمیال از خوابان نشته. صاحب برو بلی جان شی. او جانم، اقبال شتا بجه شته. او ننه خاوگدو بیل بیخی یخ استه. نه نه، هنی زیاد خاو نکو، دیر شته، امی آلم 10 بجه یه. خو ننه بوگی ده گرمیا سورج چند بجه بدر مشه؟ 6 بجه. و ده یخیا؟ 7 بجه. وقت که سورج ده یخیا گاه بدر نمیشه، ما چطور گاه بیدار شدم دیگه؟ او ننه خاوگدو بیل بیخی یخ استه دیگه. ما خاو موشم. گود نایت. یخ هم نرسه قد زبانه. ننه خو رفت. ده یخیا هم خاو کدو الگ مزه دره. اگر شمو هم از ما والی خاو کدو خوش درین ده یخیا، خو ویډیو لایک کن. دیگه ما خبرم تمال چینل رم سبسکرایب نکده، نه نه. خو برین زود چینل رم سبسکرایب کن. ما رفتم خاو کدو، لیکن شمو اگو جای نرین، ویډیو ره توخ کن، چرا که ویډیو خیلی مزه‌دار استه دیگه. شو شمو خوش. گود نایت. ننه، ما تا برو مورم، کم کار درم. نه نه، جای نموری، بیا سامان بیرو. خو سه، ما از برو آمدم، به سامان میرم. اول سامان بیرو، هر جای موری از باش برو. خو سه، بوگی چی چیز بیرم، او یختو. تا ما ورقه ره بیرم، بلیش نوشته کدم چی چی ده کار. خو؟ خو سه، بیرم، لیست ره زود بیرم. ما اینی سامانا ره بیرم. سر نه دفعه ولی نکنین، سامان نیمش بیری، نیمش نیری، باز بگی پیدا نشد. خو سه، بش ما برم خلطه بیگرم، بز مایم. او ننه سابو ره چر لیکای کده؟ اینجی یک دن خانه سابو استه دیگه. یک دن سابو تا کی ره بس نه؟ او نیه، دزی یخی او کس مام ننه دیگه، امی یک سابو تا 2 ماه ره بسه. ما بیگر سابو ره تو ده دست بیگر، ما رفتم دیگه. خداحافظ. یا خو نا بچه سامانم نمیره. خدا خو مردم چره از یکی خو ترس مخوره، ما خو ترس هیچ نمخورم. چیز گفتی؟ هیچ چیز نگفتم، بس امی قس موگفتم ترو. چیز؟ که یال یخ شده، امو پیلا ره پیشین بشیم. چیز گفتی نیست پیش مردم که ما پورا روز ده سر کار خانه ره منم؟ آن دیگه، پورا روز کار خانه ره ما منم. زیاد نگی، ما بیت هستم، ده غم تو هستم. آو گرم کدم، خدا آو گرم بشی بس. واه، خدا این تره کار کس ره بیدیه. آمین. شکر خدا گیر مو چیز استه، بالچی، لوټه، آو هم استه، صابون، هر چیز استه. لیکن یک چیزی که نیه، دزی یخی همت مام کدو نیه، همزو خاطر دیگه مام. السلام علیکم دوستای عزیز، امید مونم خوش صحتمند باشین در جایی که هستین. ما هستم حسین مهدی، شما ره ده یک نو ویډیو خوش آمدید مونم. دوستای عزیز، امروزنه ویډیو از مو یک شورت ډرامه بود، امو تر که گوش کدین. پس امید مونم که ویډیو خوش شما آمده شه. امو تر که پسنه ویډیو از مو هم ولنټاین والا خوش شما آمده دیگه، ای هم امید مونم خوش شما آمده شه. اگر خوش شما آمد خو ویډیو ره لایک، شیر و چینل ره سبسکرایب کدو از یاد شما نره. بس انشاءالله ملاو موشی ده یک نو ویډیو دیگه خو. خیال خو بیلین. خداحافظ.